السلام عليكم ورحمة الله، أهلا ومرحبا بكم في درس اليوم. في هذا الدرس سوف نتعرف على le verbe être. le verbe être، فهذا الفعل أو هذا الفيرب فهو ضروري في اللغة الفرنسية لأننا نستعمله كثيرا في الكلام. هو le verbe avoir، فسابقا تعرفنا على le verbe avoir في الدرس الماضي. سوف أترك لكم رابط الفيديو في صندوق الوصف. إذن فهاد لي فيرب لو فيرب اتر لو فيرب افوار هما ضروريين في اللغه الفرنسيه حيت كنستعملوهم بزاف في الكلام تاعنا. دونك هاد الحصه ان شاء الله غادي نتعرفوا فيها على لو فيرب اتر. فلو فيرب اتر هو فعل الكينونه، يعني انا بنهضر على راسي، انا اكون، يعني شي حاجه كاينه فيا انا او هو او هي. دونك دابا غنتعرفوا على لو فيرب اتر في لو بريزون. le verbe être في le présent، يعني هاد الدرس ان شاء الله غنديرو لو بريزون او الحاضر، وفي دروس مقبله غنشوفو لو باسي اللي هو الماضي، وغادي نشوفو لو فيتور اللي هو المستقبل. دونك الا بغينا كونجيغيو اي فيرب بطبيعه الحال غنحتاجو لي برونون بيرسونيل اللي هما جو تو ايل ال نو فو ايل او ال. دونك هادو هما لي برونون، غنحط لو برونون وغنحط حداه لو فيرب كونجيغي في لو بريزون. دونك بالنسبه لهذا لو فيرب être غنقول je suis je suis je suis يا انا je suis tu es انت tu es le verbe être هو es tu es انت il est هو est هو elle est هي دائما est Elle est. Nous sommes. Nahno. Ya. Nous sommes. Nous sommes. Vous êtes. Vous. Hna vous êtes. Alors je gilt Z. Ntaqt Z. Hna hint andi S. Ou tabaha E. Donc, kena la liaison. Donc, on goul. Vous êtes. Vous êtes. Antum. Ils sont, hum, ils sont. Ou elles sont, ya, hunna. Donc, had la conjugaison hadi, kirsa tahfad. Mashi taqlu liha ou la tfahmouha, la kirsa tahfad par cœur. Ou bensba, li ragouliye, lèche hna derna es, lèche derna hna ya est, lèche hna derna son, lèche hna derna som. Fa, hadi, yani hadi qaïda fi lugha alfransiya, ma kinsh, ma fihash, lèche dernaha. دونك هذه قاعده هكا الناس اللي صاوبوا هذه القاعده النهار الاول حطوها لينا هكا، دونك حنا ما علينا الا نحفظوها ونطبقوها. نتمنى تكونوا فهمتوا شنو بنقصد لكم. دونك هذه هي لا كونجوغيزون تاع لو فيرب اتر في لو بريزون. جو سوي tu es il est elle est nous sommes vous êtes ils sont elles sont. دونك نتمنى يكون واضح لكم. دابا غندوز نعطيكم دي زيكزامبل او امثله. فالمثال الاول اللي عندنا جو سوي فيير دو فو. جو سوي فيير دو فو انا فخوره بكم. وبصح انا فخوره بكم، جو سوي فيير دو فو. فكتبعوا الدروس، كطرحوا لي كيسيون اللي ما فهمتوش، كتخليو دي كومونتير مزيانين. دونك جو سوي فيير دو فو كي شفتو هنايا كنهضر انا على راسي، يعني انا اللي فخوره. دونك انا فخوره بكم. دونك بما انني قلت انا فاستعملت جو سوي. جو سوي دابا غنقول tu es très intelligent. tu es très intelligent انت ذكي جدا. فهنا الا بغيت نهضر على tu es يعني مذكر او masculin. فالا قلت انت ففي الفرنسي tu تنقول انت و انتي. فبالنسبه الا قلت انت قلت tu es très intelligent هذا بالنسبه للمذكر. الا بغينا نقصد مؤنث فالا قلت tu es très intelligent غنزيد هنايا e. دونك الا استعملتها مع الفيمينا او المؤنث غنستعمل e، غنزيد e حدا t هنايا. دونك غنقول tu es très intelligent انت ذكيه جدا. il est marocain وحتى هنا الا قلت الي غنقول ماروكان. دونك فكاين فرق بين الماسكولين والفيمينا المذكر والمؤنث.
غنشوف ان شاء الله في دروس مقبله غندير لكم الفرق بين يعني كيفاش كنميز بين المذكر وبين المؤنث. دونك الي ماروكان هو مغربي. دونك هو الي ماروكان يعني هو مغربي. الي الجيريان الي الجيريان هي جزائريه. هي دونك هنا الي هي جزائريه. Nous sommes, nous sommes des voisins. Nahno jiran. Nous sommes, ya nahno. Nahno jiran ou nous sommes des voisins. Vous êtes ambitieux. Vous êtes ambitieux. Donc vous êtes ya entom. Entom tamohin. Donc vous êtes entom. Ils sont Ya hom. Ils sont en vacances, ça t'aigne. Hom fi outla. Hom fi outla. Elles sont enthousiastes. Elles sont enthousiastes. Hunna mutahammisat. Donc, na, elles sont ya hunna. Enthousiastes ya mutahammisat. Donc, t'aigne qu'on va t'aigne. Gilma, je suis ya ana. Tu es enta. Elle est hua. Elle est hia. Nous sommes nahnu. Vous êtes entom. Ils sont hom. Elles sont hunna. Donc, nous avons dit que nous d'abord, nous allons faire un exercice. L'exercice. Fallait qu'on trouve une com pour que vous vidéo pour savoir l'exercice. On va mettre traitement la vidéo. باش نشوفوا التصحيح او باش نصحوا جماعه. فاول شيء غنشرح لكم بعدا هاد الكلمات باش تعرفوا. دونك نو هي نحن. ساتيسفي ساتيسفي. دونك نتوما تعمروا لي هاد الفراغ بلو فيرب اتر كونجوغي في لو بريزون. جو اوروز اوروز يعني سعيده. علي او ايل. دونك علي ممكن نقولوا بلاصتو ايل. دونك بحال دونك بحال ايل بحال علي. مالاد مالاد هي مريض. محمد احمد او ايل. دونك بحال كتبنا محمد احمد بحال كتبنا ايل تاع بلوريال. جومو جومو ما توامان ما توام توام توام. تو لو فيس دو مدام سميرة. لو فيس دو مدام سميرة هو ابن السيده سميرة. فو سور سور هي متاكد متاكد. دونك غتملئوا لي هاد الفراغات بلو فيرب اتر كونجوغي في لو بريزون. فوقفوا لا فيديو وصاوبوا ليكزيرسيس ورجعوا معنا من بعد باش نشوفوا التصحيح. نتمنى تكونوا صاوبتوا ليكزيرسيس. دونك دابا غادي نصحوا ان شاء الله. قلنا نو ساتيسفي. دونك نو الا بغينا كونجوغيو لو فيرب اتر في نو اش غنقولوا؟ نو سوم. نو سوم ساتيسفي يعني نحن راضون. نو سوم نو سوم. Je heureuse. Donc ana سعيد شنو غنقول؟ je suis heureuse. Je suis heureuse. وبالنسبه هنا heureuse حيت انا féminin حيت انايا يعني مؤنث داكشي باش قلت heureuse. sinon كون كنت مذكر غنقول je suis heureux. je suis heureux يعني الا كان الراجل كيهضر غيقول je suis heureux. كان السيده كتهضر غتقول je suis heureuse. هنا عندي علي اش غنقول؟ علي اي مالاد. علي اي مالاد. وهنا راه كاين فرق بين او اس تي اللي هو لو فيرب اتر. هذا حين كنلقاو بزاف هذا كاين او اس تي وكاين او تي. كاين او تي. او اس تي هو لو فيرب اتر في لو بريزون لا كونجوغيزون تاع لو فيرب اتر. يعني هذا راه فيرب. الا لقيتو او اس تي راه فيرب ولا لقيتو غير او تي. او تي بوحدها هي كتعني وا بالعربيه وا واو العطف. يعني مثلا غنقول احمد اي علي يعني احمد وعلي. دونك محمد اي احمد جيمو. الا بغيت نقول يعني كنهضر عليهم هما يعني غنقول محمد واحمد انا ما كاينش معاهم يعني ما غاديش نقول نو. دونك هما يعني محمد اي احمد. شنو غنقول؟ محمد اي احمد سون جيمو. سون يعني هما تنقولوا ايل سون ايل سون. دونك سون جيمو. Tu le fils de madame Samira. Donc je rangoule hna tu es le fils de madame Samira. Donc on dire es
ES فانتبهوا لو فيرب avoir كندير فيه AS tu as و لو فيرب être ES دونك راه كاين فرق هنا عندي vous sur دونك هنا sur هي متاكد هنا كاين عندي vous يعني انتم بحال غنقول هل انتم متاكدون او هل انتم متاكدون دونك شنو غندير دونك الجواب الصحيح هو êtes-vous sûr Donc, il y a l'inversion du sujet. Donc, il y a le verbe qalbto. Normalement, qui est le pronom ou l'oulani, ou t'as le verbe. D'abord, qalbto. D'être le pronom ou tani, ou l'oulani, ou le verbe. Fa, il y a une question. Ralibad, ma kan qalb le pronom ma le verbe. Il a bien une vraie question. Bhal de bahna. Êtes-vous sûr? Antum mut'akidun? Donc, tu me dis que tu as fait la conjugaison dans le verbe être le présent, rabsit, ou sahla, ma fête, je sais pas, il y a je suis, tu es, il est, elle est, nous sommes, vous êtes, elles sont. فاصلا نهايه الحصه نتمنى الدرس نتاع اليوم تكونوا استفدتوا منه وتكونوا فهمتوا مزيان ونتمنى ايضا تكونوا قمتوا بالاكزرسيس ويعني صوتوا صحيح وبالنسبه لما فهمش شي حاجه بحال دائما خليوها ليا في لي كومونتير وانا غادي نجاوبكم عليها وغنصحها لكم وما تنساوش تبارطاجيو هذا الدرس مع لي زامي نتاعكم او اصدقائكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائده وديروا لي لايك باش تشجعوني نقدم لكم مزيد من الفيديوهات وتشتركوا في القناه لما كنتوش مشتركين من قبل وفعلوا زر الجرس باش توصلوا بجديد الفيديوهات ونتلاقاو في حصة مقبلة إن شاء الله